and then he is respected. Madame, il est allé. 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 Cet événement constitue l'aboutissement d'un de notre as projet. Aujourd'hui, professeur Rasticho, je m'excuse, je les cite parce qu'ils ont été d'une grande utilité. Constitue une cause majeure de mortalité responsable de coût et de sucre. بفضل الشراكه اللي جمعت ما بين جهه الشرق وتنمي وكاله تنميه اقاليم جهه الشرق وكذلك ليونس كلوب اليوم تعزز القطاع الصحي باليات جد متطوره ديال البصر وخاصه عند مرضى السكري كما كتعرفوا والله يشافي الجميع الناس اللي مرض بالسكر كتقص لهم الشبكه ديال البصر ديالهم وفي بعض الاحيان كيؤدي هذا المرض الى فقدان البصر بفعل وبفضل هذه الاتفاقيه وتوفير هذه الاليات لاول مره في جهه الشرق ان شاء الله غادي نجنبوا الناس اللي مرضى بهذا المرض انه يفقدوا البصر ديالهم هذه فيها اليات ديال اللازير وفيها اليات ديال كذلك لا تيلي ميديسين اللي ممكن انه ماشي فقط يستافدوا منهم الناس اللي ساكنين في وجده ولا يجيو حتى للسي اش او باش يداووا ممكن انه عن بعد يتم انه تدوز عليهم وتشوف النظر ديالهم وهذه ثمره ديال التعاون وهذا الاليات اللي تعزز بهم القطاع الصحي اليوم من شانهم انهم يفيدوا كل المواطنات والمواطنين القاطنين بالجهه وكذلك يفيدوا في التكوين ديال الاطباء والمختصين ديال مرضى العيون وخاصه المرضى ديال السكري. مبادره جد ممتازه ومهمه اللي نتمنى انها ان شاء الله تستمر خاصه مع التغطيه الاجتماعيه اللي غتعرفها بلادنا واللي من شانها انها تطور الخدمات الصحيه وتسهل الولوج الى كل الخدمات الصحيه عبر مجموع التراب الوطني وخاصة في المستشفيات وكذلك في المساحات الخاصة غادي يكون عندهم نفس المواطن عنده الاختيار يمشي إما للمستشفى وإما يمشي للمصحة خاصة وبالتالي من هنا 2022 بداية ديال من 2023 بداية ديال العمل بالتغطية الاجتماعية خاصة تكون الخدمات الصحية ممتازة في القطاع العام باش يشجع المواطن انه يكون عنده نفس الخدمات بحال اللي في القطاع العام بحال في القطاع الخاص. بروفيسور سخسوخ رشيد رئيس مصلحه الطب وجراحه العيون بالمستشفى الجامعي محمد السادس بوجده. مرض السكري يصيب مواطن من كل 10 مواطنين والاعتلال السكري الشبكي يصيب مريض سكري من 2 وهذا الاعتلال الشبكي السكري هو مرض صامت المريض لا يحس به ولما يكون هناك اعراض يعني نقص في البصر يكون الحاله متقدمه جدا وهو هذا يصيب بالعمى وهذا العمى ايريفيرسيبل دائم مش كما الدائمه لا لان يكون العمى جيت في المركز وهذا العمى هو يؤثر على الحاله الاقتصاديه والاجتماعيه وهو ينشرج على المجتمع وهذا المرض السكري العلاج ديالو يعني في الشبكيه تكلفته عاليه لان هناك حصص الليزر هناك ابر في العين هناك عمليات جراحيه مكلفه جدا جدا لذلك الوقايه خير من العلاج الوقايه هو اكتشاف هذا المرض هو علاج مرض السكري في بحد ذاته وعلاج الاعتلال الشبكي في حالات الاولى لذلك هناك هذا البرنامج اللي كيهم كل المواطنين في الجهه الشرقيه لمرضى السكري يعني هناك مجموعه من الاجهزه كما ترون خلفي هذه الاجهزه سوف توزع على المنطقه الشرقيه بكاملها يعني هناك اجهزه في مدينه بوعرفه في جراده وجده بركان ناظور دريوش توليت وقرسيف وهذه الاجهزه فيها الذكاء الاصطناعي
وفيها الطب عن بعد. يعني سوف نتمكن بأخذ صور للمريض في هذه المناطق البعيدة ونرسلها عبر الانترنت للسحابة الكلاود، وسوف نتمكن في المركز الجامعي محمد السادس بتشخيص عن بعد وعلاج المرضى الذين يحتاجون. حفيلال محمد، je suis le gouverneur du district 416 Maroc du Lions Club International. Et nous avons aujourd'hui le plaisir de procéder à l'inauguration officielle d'un grand programme de lutte contre la rétinopathie diabétique. Nous avons équipé pour un montant d'environ 6 millions de dirhams les 8 hôpitaux des provinces et préfectures de la région de l'Oriental. Nous avons eu beaucoup de plaisir de rencontrer Monsieur Louali de la région, Monsieur le directeur de CHU, le doyen de la faculté de médecine, avec l'aide des professeurs universitaires. Et nous sommes en train de réaliser un rêve pour transformer une vision en un projet effectif. Demain, nous allons travailler sur une opération de dépistage qui va viser 500 personnes qui seront dépistées pour la prévention contre les maladies du diabète. Le diabète est source de complications, de beaucoup de maladies qui sont sournoises, et ce sont des maladies qui sont dans la rétinopathie diabétique, qui est une maladie de visuel irréversible. C'est-à-dire quand on perd la vue, on la perd pour toujours. Donc, l'expérience pilote de l'Oriental, on souhaiterait la réussir. Inch'Allah, elle sera réussie, parce que l'aide de l'ensemble des partenaires qui sont là avec la région, le conseil de la région de l'Oriental, avec l'agence de développement des provinces de l'Oriental, nous ont aidés, ils ont participé financièrement pour le financement de ce projet. Probablement, nous serons de retour vers cette région, parce qu'il y a à faire, et nous avons trouvé un terrain fertile avec des partenaires qui sont sérieux et qui sont engagés. Donc on souhaite, Inch'Allah, que cette expérience réussisse et qu'elle soit appliquée et accomplie au niveau de l'Oriental pour pouvoir la généraliser sur l'ensemble des régions du Maroc, les 12 régions du Maroc, Inch'Allah.